سکی سوتر، علی سئیں دی بھیݨ، غریب بی بی، یکا مدنی کوں دعوتاں ݙیندی ہئی، یکا عرضیاں کریندی ہئی، یا رسول اللہ، ہک واری منت لا چا، میݙا اڄڑیا جھڳا وسا چا، بھاویں کجھ کائنی میں کنے، ہک واری تاں میݙی دعوت قبول فرما چا۔ سبحان اللہ۔ حضور فرمیندن، رو نہ ڑی اماں، اساں آپے کرم کریسوں، تیکوں ساݙے آوݨ دا خیال ہی نہ ہوسے، آپے تیݙا جھڳا وسیسوں۔ مسلمانو، حضرت پیر مہر علی شاہ سئیں رحمت اللہ علیہ فرمیندن، 26 رجب 27 دی رات ہئی، مہربان بی بی تے رب دی ذات ہئی۔ عصر ویلے بی بی جمعے دی روٹی پکائی اے تے یاد مٹھے محمد دی آئی اے، بارش ہنجوں دی وسدی آئی اے، روٹی سکدی سک ڳئی اے، ٻیٹھی آہدی اے، اڄ سک متراں دی ودھیری ہے، کیوں دلڑی اداس گھنیری ہے، لوں لوں وچ شوق چنگیری ہے، اڄ نیناں لائیاں کیوں جھڑیاں۔ سبحان اللہ۔ فرمائے نے، اڄ نہ میکوں پتر دی مونجھ ہے، نہ ملک تے نہ مال دی مونجھ ہے، مونجھ تاں چھڑا ہک آمنہ دے لال دی مونجھ ہے۔ او ہے کون جیندے کیتے میں مونجھی آں؟ آکھے مکھ چندر بدر شاہ شانی ہے، متھے چمکدی لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھیں ہن مد بھریاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی، سرکار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد۔ علم ہے، جیڑھا نیر مدنی دے عشق اچ وہا ٻہندے، عرب دا ماہی اوندے ݙکھ ونڈݨ کیتے وی آ ٻہندے۔ فرمائنے روندی بی بی کوں خبر ہوں ویلے پئی اے، جݙاں کونین دے والی اوندی کونڈی ونڄ کھڑکائی اے۔ روندی بی بی دروازے تے ڳئی اے، آکھے روندی کئیں آن رہائی اے، میں رلی دی کونڈی کئیں کھڑکائی اے؟ فرمائنے اماں، جیندے صدقے پیدا تھئی ساری خدائی اے، ذات محمد دی آپے ٹر تے آئی۔ سبحان اللہ۔ مسلمانو، ایمان نال آکھو ہاں، جیندے کیتے بندہ سکدا ہووے جو کݙاہیں تاں آوے، تے بغیر آکھے دے آیا کھڑا ہووے، ایمان نال آکھاں، خوشی امدی ہے کائنی امدی؟ تے لکھ مہمان ہک پاسے، ساݙا عرب والا سلطان ہک پاسے۔ فرمائنے جݙاں بی بی در کھولے، سامھے مدنی دا رخسار ہا، جگر بی بی the باغ بہار ہا۔ مدنی کوں جݙاں تکیندی ہے، حضور دے قدم چمیندی ہے، کھڑی آہدی ہے، کریما، اساں سݨدے آیوں قدیم الحدیث، غریباں دے ویڑھے وسیندے محمد۔ سبحان اللہ۔ ڳل اپݨیاں پرایاں کوں لیندے محمد، نکھڑ ڳئے کوں پل وچ ملیندے محمد۔ اکھاں قیامت دے در توں، ونڈیندا خدا ہے، ونڈیندے محمد۔ سبحان اللہ۔ میݙے مدنی کریم دے رنڳے ہوئے حضور کنے ویندی ہے، ہتھ جوڑ تے عرض کریندی ہے، صدقے ونڄیں محبوبا، بغیر ݙسے تشریف گھن آیو۔ سئیں جے ݙس تے آؤ ہا، پلنگ وچھائی کھڑی ہوواں ہا، سیج بݨائی کھڑی ہوواں ہا، بغیر ݙسے آیو۔ سئیں کوئی فکر کائنی، اڄ میݙے شان بلند ہن، اڄ میݙے ناز میݙے رب کوں پسند ہن، اڄ سارے مکے والے میݙے پابند ہن۔ سئیں میکوں موکل ݙیو، اچے محل اچ ویساں، چوݨواں پلنگ چویساں، جیجھی شان دا مالک ہئیں، اوجھی سیج تے تے محمد کوں ٻلہیساں۔ نعرۂ تکبیر۔ حضور سئیں ہنجوں ݙٹھن، فرمائے نے اماں نہیں چھکدی، دعوت تیݙی ورتاواں، پلنگ لوکیں دے سہاواں، میݙا دل آہدے جیڑھی ترٹی سیج وچھائی پئی، میں محمد ہی کوں رنگ چا لاواں۔ اڑی اماں، میں اچا نی تھیندا ریشم وچھاوݨ نال، میں رنگ چا لینداں قدم ٹکاوݨ نال۔ او جتھاں میݙا قدم ٹکیج ویندے، اوہو خطہ تحت الثریٰ تک رنگیج ویندے۔ میݙے مدنی کوئی پلنگ نہ چوایا، حضور ترٹے بوریے تے آرام فرمایا۔ مسلمانو، جیڑھے ویلے ترٹے بوریے تے مدنی ستن، جݙاں مدنی چادر مزمل دی پیندن، فرشتے آسمان کنوں جھاتیاں پیندن، اوندے مقدر تے رشک کھڑے کریندن، کھڑے آہدن، سلام اس پر کہ جن کے پاس چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ جن کا ٹوٹا بوریا بچھونا تھا۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ عظمت مصطفیٰ۔ زندہ باد۔ جشن عید میلاد النبی۔ زندہ باد۔ سوہݨا تھکے ٻیٹھو یا عشق محمد اچ پکے ٻیٹھو؟ سبحان اللہ۔ اللہ پاک سلامت رکھے۔ چلو میں لمبا موضوع نمی کریندا، جیڑھی ڳالھ چلائی ٻیٹھا ہاں تاں پوری سݨو چا۔ سبحان اللہ زور دی کرینو تاں ول تاں پتہ لڳدے جو حضور دے عاشق ٹھریے ٻیٹھو۔ سبحان اللہ۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے عاشقو، حضور سئیں پلنگ کوئی نہیں چوایا۔ ولا فرمائے نے، او بی بی ام ہانی، آہدی جی صدقے ونڄیں، کونین دے دل دا جانی۔ فرمائے نے، اماں، اے میں دل منگدا مہمان ہاں، روز روز آوݨ والا کائنوی، اڄ میں دعوت اوہا ورتیساں جیڑھی منہ کنوں الیساں۔ سبحان اللہ۔ پاک بی بی آہدی سئیاں حکم فرماوݨ تیݙے ذمے، جند قربان فرماوݨ میݙے ذمے۔ گھر لڳسیں تاں لیساں، جند قربان کریساں، حکم کر محبوبا، میں اڄ اوہو کھاݨا تیکوں کھویساں۔ حضور فرمائے، او بی بی ام ہانی، ولا پکی رہیں، پھر نہ ونڄیں۔ آہدی سوہݨا میں پکی ہاں، میں نہیں پھردی۔ فرمائے نے ڳالھ سݨ، او جیڑھی عصر ویلے تئیں جمعے دی روٹی پکائی اے تے ہنجھوں نال سکائی اے، میں محمد کوں ݙاڈھی پسند آئی اے۔ بی بی the دھاڑ نکل ڳئی اے۔ آہدی کریما، مدت روا روا تے آویں، سکے ٹکر ٻڈھڑ دے کھاویں، میݙے دل کوں راضی نہ فرماویں۔ فرمائے نے اماں، میکوں دنیا دے کھاݨیاں دی لوڑ کائنی۔ رب جیڑھے نوری لقمے کھوائن، ہݨ کئی شے دی تھوڑ کائنی۔ میں کھمداں تہاݙے کھواوݨ کیتے، پیندا پینداں تہاݙے پلاوݨ کیتے، رل وسداں تہاݙے وساوݨ کیتے، محتاج نی رکھیا رب میکوں پیوݨ تے کھاوݨ۔